سائين دوستن کي سوکڙي ڏني سي سر مومل راڻي مان، جڏهن مومل پنهنجي پيء جو سوئر جو ڏند ڪنهن فقير کي خيرات ۾ ڏئي ڇڏيو. راجا نند جي ڪل مايا درياهه ۾ هئي سا فقير کڻي ويو. راجا نند مومل تي ڪاوڙجي ويو، ڌمڪي ڏنائينس، ٻولي پنهنجي ڏي نه ته چور جو ڪندومانء. سائين ٻولي آهي سڀ، پنهنجي آهي ملڪيت، چور جو آهي قتل. ڪڏهن ڪڏهن ٻڌندا آهيون ته ادا چور پڪڙجي پيو پر قتل ٿي پيو ته پوء اتي راجا نند ٿو مومل سان ڳالهائي، ٻولي پنهنجي ڏي نه ته چور جو ڪندومانء. ائين نه چئي ٿو سڀ ملڪيت واپس ڏي نه ته قتل ڪندومانء. لکين. دوستن کي سوکڙي ڏني سي سر ليلا چنيسر مان نالو مٽي شهر جو ڪيئي واپار جي ليلان سي نالو آهي وسندو مٽيء جو آهي گهر شهر آهي ويران واپار جي آهي واڌي ته پوء ماء جو ڳالهائڻ آ ليلا سان جڏهن چنيسر کي کپايو اٿئين پوء چيس ٿي نالو مٽي شهر جو ڪيئي واپار جي ليلان چئي ٿي وسندو گهر ويران ڪيئي واهه ڌيء ليلان لک. اسين دوستن کي سوکڙي ڏني سي سر مورڙي ميربر مان. اڳي ته ماڻهو نالو چوندا ها، هاڻي ذات نالو ٿيو آ. سائين نالو آهي ستابو ۽ ذات آهن هڪڙا، نالو آهي بچو. ته ائين نه چي اڳي ته ماڻهو ستابو چوندا ها، هاڻي هڪڙو بچو آ، لکين ڪروڙين.